كەچتە لەغمەننى بېرىۋېتىڭلار خوتۇن، ھە؟ ئاتىمى، ئالدىڭدا ئاچ تۇرسا يەنە لەغمەننىڭ، لەغمەننىڭ غېمىنى قىلىۋاتامسىلەر سىلەر؟ كەچلىكنىڭ گېپىنى دەۋاتىمەن. مانا بېرەي، ما ئېلىڭ. بۇنداق يازدا كۈزنىڭ، كۈزدە قىشنىڭ غېمىنى قىلىمىز. ئەتىگەنلىك يەنە كەچلىكنىڭ غېمى ياۋۇ. دېمىسەم كەچتە ئۇخلىمايدىغان بىر نېمە ئىشلەپ بېرىمەن. بۇ ئاش يەتكۈزۈۋېرىپ ئۆلتۈرۈپ قويماڭلار مېنى ئەمدى. ئاش يەتكۈزۈپ ئۆلۈپ قالمايدۇ ھېچكىم. ئەتىگەن قاق پودا ئاش ئىچىپ ئولتۇرۇپ، يەنە كەچلىك ئاشنىڭ غېمىدە قېپتۇ ما ئادەم. ئاپاڭنىڭ يېنىغا بېرىۋېلىپ، 8 كۈندە ئاران كەلدىڭلار، لەغمەن يېگۈم كېلىپ كەتتى، دەپ. شۇنىڭ بىلەن خېمىرلىرىمنى يۇغۇرۇپ تەييار قىلىۋېلىپ، سەيلىرىمنى ئاقلاپ كەتتىم. ئۆيدە جىق سەيمۇ قالماپتۇ، بازارغا بارمىغاندىكىن. بار سەيدىلا ئەتتىم ئوخشايدۇ دەپ. خېمىرلىرىمنى جىزا قىلىپ، سەيلىرىمنى پاكىز يۇيۇۋېلىپ، توغراشقا باشلاپ كەتتىم. سىلەرنىڭ يولدىشىڭلارمۇ مۇشۇنداقمۇ؟ ئەتىگەنلىك تاماقنى يەپ كەچنىڭ غېمىنى قىلىپ كېتەمدۇ؟ مېنىڭ يولدىشىم خوگو، موگو، چاۋمىفېن، نيەنگو دېگەندەك نەرسىلەرنى يېمەيدۇ، قاراڭلار. يېمىگەندىكىن ئالدىنئالا دەۋالمىسام، يېمەيدىغان تاماقنى ئېتىپ سالىدۇ دەپ قىلدىمىكىن. قىزىغان ياغقا گۆشنى سېلىپ قىزارتىپ، قورۇپ، پىياز سېلىپ، تۇز سېلىپ، قىزارتىدىغانلار سېلىپ قورۇۋالىمىز. كەينىدىن تەس پىشىدىغان سەينى ئالدىغا چۈشۈرۈۋېلىپ قورۇۋالدىم. كەينىدىن شوخلىنى سېلىپ، كەينىدىن لازىنى سېلىپ، مانا قورۇپ، ماپمۇتا سوقۇشۇۋالدىم. ئاندىن كېيىن سامساقنى سېلىپ، ئاندىن كېيىن قاينىتىپ، تۇز تەمىنى تېتىپ، بىر كورامغا ئېلىۋالدىم. قازىنىمنى چايقاپ، سوقۇشۇۋېتىپ چۆپكە. چۆپلىرىمنى تارتىپ ئېشىپ كەتتىم. قولىڭىز نېمانداق قارا دېمەڭلار، باشتا تاختاي تىزدۇق، كەينىدىن ئۇن ئاينىتالماي، ئاندىن كېيىن ياڭاق سويغىلى چىققان پەلەيگە باسام مۇشۇنداق ئۆتۈپ كېتىپتۇ. يۇيۇپ ئەتتىم تاماقنى. چۆپلەرنىمۇ پۇشۇرۇپ، چىنىگە سېلىپ، سەيلەرنى قوشۇپ يەپ كەتتۇق ئولتۇرۇپ. مانا بالاممۇ تاماق يېيىش بىلەن ئالدىراش، سۈتتىن ئايرىلغان.